دم ستال غم بیغم نیم بیغم ستال ذکر فکر یودم نیم هر زیارت چه درومم مراد می تایه ز زایر دبت خانه ده هرم نیم استاد در پی تو رو خواه رو بنده خویم بیتا خوب تماشا درم چه داستا په تماشایم خبر شوی نور خبر په تماشا دم منتظر دیوستنی ترسون نیم که داستاد کلیم و خاشغان بردی زپاوارو که اول یم دوین نیم که دو غم دیوان مرم حال وایه چی یادیم یاد بابیم آدم نیم سم قامت لک الفتیم پراست نکه لک غشی صف سادلر سم پلاس بپچ فروغ یم درون نیم خمد زلف و یم محراب دکرو روزو صدو مارو دلرم پتر خم نیم کمو بشلو لاسه واقع که دوجی یم سری شکم لرم به شکم نیم زرحمان دو به تلتانه للاس جایم واقع دده را برانه دبهرم